استاد ٻيو خير آ مڙئي مزي مزي سان الاء جھاڪا آهن استاد آهستي استاد بسم الله الرحمن الرحيم ماڻهو سڀ نه سهڻا پکي سڀ نه هنج ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوئين بهار جي هن بس ۾ ويٺل سڀني ڀائرن کي ۽ ڀائرن جي ڀينرن کي پپو پرديسيء طرفان السلام عليڪم پيارا دوستو ڪنهن شاعر چيو آ ته قدر ڪرو ان دانتون ڪا هر چيز مزي سي کائو گي ٽوٽ گئي جو انمول موتي يي ڦر ڪهان سي لائو گي دوستو اڄ هن گاڏي جي اندر مان هڪ انمول تحفو کڻي آيو آهيان هي هوڙ جو سور ڏاٺ جو سور بي پير سور خدا شل ڪنهن کي نه ڏي هي سور ٽيلي فون ڪري نه ايندو آهي ته ادا هوشياري وٺجانء رات ايندو مانء يارهين بجي هي سور پيو گهر ۾ نه دوا هجي نه گوري ٽڪي ڪنهن جو در کڙڪائيندين ڀائي جان مان ڀڄي جان ڇڏاء. ڀائي جان مان اڄ هڪڙو تحفو کڻي آيو آهيان هي هوڙ جو سور ائين ختم ڪري ڄڻ ٻرندڙ باهه تي پاڻي جيئي منهنجو مرشد لال سيواڻي هن گاڏي جي اندر ڪوئي به هٿ مٿي ڪري چئي هوڙ ۾ سور آ دوا جو ٻڙو هوڙ ۾ رکي سور ائين وڃي ڄڻ باهه تي پاڻي. ٻئي نمبر تي خارش جي لاء ملم آندي آ، ڏڍ ڦٽ ڦرڙيء جي لاء آندي آ، ڪنهن به ڀاء کي گهرجي آواز لڳايو ڀائيجان اچان ٿو هڪڙو منٽ. ڪن جي لاء دوا آندي آ، ڪن ۾ سور آ، ڪن وهي ٿو، ڪن بند آ، ڪن ۾ تاڙي آ، ڪن خشڪ آ، ڪن جي لاء ٽيپو ڇڙو سئو رپيو، سئو رپيو، سئو رپيو، جنهن ڀاء کي گهرجي بسم الله. ادا اهو ڪنيو جيڪو آ سو ٽيپو ڏيندين مان ٻڌان ڪونه ٿو. ڪنيو ٽيپو ها بابا حاضر حاضر ڪنيو ٽيپو ڏيان ٿو حاضر سائين توهان کي به ڏيان ٿو هڪڙو منٽ بابا بابا ها سڀني کي ڏيان ٿو مان کي ڏيو سو روپئي جي آ بابا سائين پيسا کليل نه ٿي ڇا ادا توهان کي ڇا ڏيان دارو ڏي ڪنيو ڪنيو دارو اچي بابا هي ڪنيو دارو ادا توکي ڇا ڏيان ها بابا هي توکي ڏندن واري اچي ڏندن واري ادا توکي ڪنارو ٽيپو اچي بابا ڪنارو ٽيپو ادا توکي ڇا ڏيان؟ ادا ڊينٽونڪ اهو. ها بابا حاضر حاضر منهنجا بابا حاضر ڏيان ٿو حاضر منهنجا بابا ماشاءالله ادا ماشاءالله ماشاءالله سڀني کي ڏيان ٿو هن وري 30 روپيا گهٽ ڏنا هل خير آ مڙئي. ادا اهو مان کي ڪن جو ٽيپو ته ڏي. بابا ڪنارو ٽيپو ختم ٿي ويو بابا. مان کان پيسا جو وتئي. هيڏي هيڏي بيهه هڪڙو منٽ. ڇو مائي ڇا آهي؟ هيڏي هيڏي بيهه. هي غريبن مسڪينن کي جيڪي سڄو ڏينهن ويچارا سر تغاري ڪن ٿا هي انهن کي تون ڦرين ٿو. مان توکي ڳوليان پئي عرش تي مون کي تون مليو آهين فرش تي. اڳئين دفعي تون مون کي اها ئي دوا ڏني مان جهلي ڪر واڙي پئي وڃان مان هوڙ جي سور جي بجاء منهنجو هيڏو ڳٽو سجي ويو. ها فراڊ ٿو ڪرين. مائي ته پوء پاڻ جا. هتي ويهه هتي ويهه چيومانء هتي ويهه هيڏي ڪر ٿو ويهين. باقي ڪاڏي ويهان. هوڏي ويهه. هيڏي ويهان. توکي شرم حيا آهي؟ تون پئسا ڇو ٿي کسين؟ هي وٺ سڀني کي پئسا هي اٿي آ ڇوڪرا هي سڀني کي پئسا ڏي ڪجهه به هن کان نه وٺجو هي فراڊي اٿو هڪ نمبر جو هي الائي ڇا هن ۾ ملائي ٿو اچي پاڻي اسپريٽ خبر ناهي ڪوئي دوا ناهي ڪوئي ڪيميڪل ناهي ڪجهه به بابا هن جي چوڻ تي نه لڳو ڪوڙ ٿي ڳالهائي ڪوڙ ٿي ڳالهائي ڪوڙ ٿي مان چوان ٿي وٺي هن کي سڀ هتي سني بوهه مان ڪڍو سني بوهه مان بابا ڪڍو سچي شيء آ قرآن جو قسم آ اهڙي ڪا ڳالهه ناهي مان چوان ٿو اڙي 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 لو گاڏي مان پاڙن پٽي فراڊي پاڙن پٽي مان کي پنهنجا پئسا ته وٺي ڏيو قرآن جو قسم آ منهنجي مزوري آ الله جو قسم آ نه ڪرڻي لڳي لڳي.